بس انا بتاعنا يا سر هم تور ايه مير لوبال وصل ايه يا سر ايه سر سر ساينا قالك ان برميشن يا بابا اونا لك يا له మాతో రెండు పులులు యావా రమేష్ నాకు ఫోన్ చెప్తా.